توا باش نعلنوا على المتميز اليوم. ثم متسابقة رغم الصعوبات التقنية ورغم اللي طلبناه منها باش تغيروا في الوصفة نتاعها بعد بداية الوقت بعشرة دقائق، وصلت باش تكمل، وصلت باش تعمل سلاطة وطبق رئيسي من نوع رفيع. غيرت في الروسيت نتاعها وتميزت، حقيقة تميزت في الخدمة من ناحية النظام، البقعة التقنية نظيفة. شخصيا صراحة لفتت انتباهي مدام جيهان، يعطيك الصحة. أنا صراحة تفاجأت رغم الصعوبات اللي لقيتها، تميزت اليوم، تميزت. ميرسي، يعطيك الصحة وبارك الله فيك. عايشك. اليوم ما كنتش نصور روحي نكون أحسن كانديدا بالكل، على خاطر كما نقولوها ما تحليش الجبن اليوم، تحلي الغاز في اون بلان سيرفيس كما نقولوا احنا، فهمتني. حاولت نريكوبيري، حاولت ريكوبيري على خاطر قداش با مال دو فوا الشانس اللي عطاها لنا الاخراني الشيف في 5 مينوت معناتها. حاولت دي باني تراسي في اللحم حطيته شويه في الفور، والبينار فعود نعملوا صوتي، عملته سلاد بالفلفل العبيد هكا، خليت نفس المعطيات كانيا فعود طايبه. Maintenant, je vais appeler quelqu'un. Il va se habiller ici, chez nous. Monsieur Ali. Et moi, j'appelle Mohamed Ali. C'est Mohamed Ali. Calamar, taak. Galb Ali, Kamoun. برشا كمون، نضيع الكمون، نضيع كل شيء، حتى طعمة الكلمات نضيعها، وحار برشا. ديسير بيتون، تفهم، كاسة يبس، سالي بلان تاعك اللي لقيت فيه لا فارس، شايح. له مسلي وله كوشة أو له تنجم تسميها اللي تحب أنت. المنيو ما كانش، كان من اختيارك الشخصي وانت اخترت المنيو، وذاك المفروض كنت لازم تكون متمرسة وعارف علاش قادم. ما اختاروه لك حد، انت اخترت وحدك، وكان اختياري من الأول. لازم الاختيار نتاعك في متناولك، لازم يكون متأكد منه في متناولي، اما مو ان 23 مينيت سي فراي. للاسف ما كانش لا شوز كي جو بريسيسي كي فو افي كومونسي لو كونكورس، سا سي لو ميور كونكورس ان تونيسي. دونك وي انا جوي، انا سا موزي اي تو، ما توا سي لو كونكورس. جي ريستي فريمون ديلوز Mohamed Ali. On a fait des plats avant, dans 20 minutes, de beaucoup meilleure qualité de cette fois. C'est pas de beaucoup meilleur. Cette fois, dans son ordre de tombe, on n'a pas réussi à faire un plat avec un invité. Donc, il faut toujours donner le plus, si on veut recevoir. Pour vous, Ali, la même chose. Moi, j'ai beaucoup admiré Jeanne parce que vraiment, j'ai vécu en difficulté. De vraies difficultés techniques, de vraies difficultés de cuisson et tout. Mais en personne, elle a monté au nom et en personne, elle a descendu. N'est pas restée dans la moyenne, elle est descendue. Donc, c'est un concours sérieux. Et quand même, dans la vie, il faut toujours combattre. Il ne faut pas jamais s'arrêter. Voilà, Carlos. Je crois que Tony, il a tout dit. C'est un jeu, un concours. Donc, il faut se battre. Je sais qu'on a pris en compte plein de paramètres, les problèmes,
de nombreux paramètres. On a pris en compte lors de la dégustation. Mais c'est comme tous les concours, il y a... Les moins bons s'en vont, les moins bons. Les moins bons à un instant donné. Parce qu'on est, on peut pas dire qu'on est moins bon tout le temps. On est moins bon à ce moment-là. Et donc pour le futur, je sais pas quels sont... Pour le futur, il faut toujours penser qu'il faut... Il vaut mieux se casser la figure de la première marche pour mieux monter l'escalier après. Il faut garder confiance. Voilà, d'accord. Et quelles que soient les décisions, vous avez franchi un premier pas et ça, c'est extraordinaire. Pensez pour le futur, d'accord. Pour nous, c'est le lieu. Vous avez un homme qui a été le mouvement de la vie. C'est le lieu. Pour nous, c'est le thème. Je suis en train de se faire. حالة إسعاف اللي هي فرصة يمكن ما تكررش المرة الجاية، إذا لازم يخدم، إذا كان يحب يكمل الطريق مع أصحابه. اللي بشي غادرنا باش يحط التوك لهنا ويغادر البلاتو في وقتها. اللي بشي غادرنا هو سي علي. بكل شرف. لنا التوك. مرحبا. يعطيك الصحة وهكا لو فيك. البلان تاعي معناها مانيش باش نحير فيه، يعني باش نطيبه معناها على كيفي ولا كيف نحب ولا. أما غاز بالرسمي ساعة خدمت منها 37 دقيقة راهو. باهي ولا. والباقي قص عليها أربع مرات أنا وزميلتي. غير لي مؤامرة اليوم كانت أسهل، لا أسهل شوية لكن عملها تصعب. راهو اللي يحب يواصل أو لازم يخدم أكثر، لأن بصراحة فما حالات اليوم كانت تمشي أكثر، كانوا نجم ينقصوا أربعة وخمسة وستة هم بليش. ما لازم الخدمة ونظافة، سيرتو نظافة نظافة نظافة. قاياكم كلها ماشي نظيفة اليوم. Donc pour vous l'aventure continue. Simplement, il faut vraiment, vraiment vous entraîner chez vous, même avec le chrono, essayer de travailler, Parce que malheureusement, chaque semaine, on aura un candidat qui partira. Malheureusement, c'est le jeu. Il n'en restera qu'un. Donc il faut vous continuer encore l'aventure, voilà. نهار الأحد الجاي نتلقاو في حلقة أخرى من كل جينا لكونكور، وعندنا ضيف مهم باش يكون معانا في الحلقة الجاية. يقعدوا معانا 11 كانديدا وباش يخرج منهم تسابق آخر. ميرسي كويزينا، ميرسي مونوبري، وشكرا لكل المشاهدين. كونوا معانا الأحد الجاي كالعادة في كل جينا لكونكور. بمساهمة كويزينا. مع كويزينا حياتك تتبدل. كويزينا votre cuisine autrement.